പരിശുദ്ധമായ ജലാലിയ ദീപ ആരംഭിക്കാനും പോവുകയാണ്. ദൂരെ നിൽക്കുന്നവരെല്ലാം വളരെ പെട്ടെന്ന് മജ്ലിസിൽ വന്നിരിക്കുക. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടുകൂടി അച്ചടക്കത്തോടെ ഇരുന്നുകൊണ്ട് അദ്ക്കാറുകൾ ചൊല്ലണം. അല്ലാഹു അല്ലാഹു അവൻ്റെതായ കിരീങ്ങളിലും ശരീരങ്ങളിലും നമ്മെ ഉൾപ്പെടുത്തി തിരുമാറാകട്ടെ. കുറേ വർഷങ്ങളോളമായി പരിശുദ്ധമായ മജ്ലിസ് അൽഹംദുലില്ലാഹ് ഇവിടെ നമ്മൾ സംഘടിപ്പിക്കുകയാണ്. ഈ പ്രാവശ്യവും ഇങ്ങനെ ഒരുമിച്ചുകൊണ്ട് നമുക്ക് സാധിച്ചു. കോവിഡിൻ്റെ കാരണമായി നമ്മുടെ ആത്മീയ മജ്ലിസുകളൊക്കെ ഒഴിവാക്കേണ്ട ഒരവസ്ഥയുണ്ടായിരുന്നു. പള്ളികൾ പോലും അടച്ചിടുന്ന ഒരവസ്ഥയിലേക്കെത്തിപ്പോയി. അള്ളാഹുവിൻ്റെ അനുഗ്രഹത്തോടുകൂടി ഇപ്പോൾ അതിൽ നല്ല മോചിതമായി നമുക്ക് നല്ല നിലക്ക് ഇങ്ങനെ ഒരുമിച്ച് കൊടുക്കുവാനും ദിക്റുകൾ ചൊല്ലുവാൻ നമ്മുടെ ഇബാദത്തുകളൊക്കെ നടത്തുവാനുള്ള ഒരു സാഹചര്യം ഉണ്ടാക്കി തന്ന അള്ളാഹു അള്ളാഹു ആ ശാന്തിയും സമാധാനവും നിലനിർത്തി തരുമാറാകട്ടെ. അതുകൊണ്ട് തന്നെ ഇതുപോലെയുള്ള പ്രതിസന്ധികളും പരീക്ഷണങ്ങളും വരുമ്പോൾ കൂടുതൽ അള്ളാഹുവിലേക്ക് അടുക്കുക എന്നുള്ളതാണ് നമുക്ക് ചെയ്യാനുള്ള ഏറ്റവും പ്രധാനപ്പെട്ടതാണ് എന്ന് പറയുന്നത്. അള്ളാഹുവിലേക്ക് കൂടുതൽ അടുക്കുകയും കൂടുതൽ തക്വയിൽ അധിഷ്ഠിതമായി ജീവിക്കുകയും ചെയ്യുക എന്നുള്ളതാണ്. ഇതുപോലെയുള്ള മാരകമായ രോഗങ്ങൾ അതുപോലെ തന്നെ മറ്റുള്ള പ്രതിസന്ധികളും ദുരന്തങ്ങളും ഒക്കെ വരുമ്പോൾ പരിപൂർണമായും നമ്മുടെ ജീവിതം അള്ളാഹുവിലേക്ക് സമർപ്പിച്ചുകൊണ്ട് അതിനെ നേരിടുക. ഇതാണ് യഥാർത്ഥ മുസൽമാൻ ചെയ്യുവാനുള്ളത്. ഒരിക്കലും യഥാർത്ഥ മുഅ്മിന്റെ ഹൃദയം ഇങ്ങനെയുള്ള പൊസിഷനിലുള്ള വരുമ്പോൾ തളർന്നു പോകാൻ പാടില്ല. കൂടുതൽ ആത്മീയമായി കൂടുതൽ ശക്തി പകരുകയും ചെയ്യുക എന്നുള്ളത്. അതിനുവേണ്ടിയാണ് അടക്കമുള്ള സലാത്തിന്റെ മജ്ലിസുകളും മറ്റു വിഗ്രഹങ്ങളും എല്ലാം നമ്മളിവിടെ എത്തിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നത് അതെന്തെങ്കിലും മറ്റുള്ള ഭൗതികമായ അധികമായങ്ങൾക്ക് വേണ്ടിയല്ല. നമ്മുടെ ഈമാനിന് കോട്ടം തട്ടാതിരിക്കാതിനും അതിന് ശക്തി നൽകുവാനും അള്ളാഹുവിനെ കുറിച്ചുള്ള സ്മരണ എപ്പോഴും നമ്മുടെ ഹൃദയത്തിൽ ഉണ്ടാക്കിയെടുക്കുവാനും വേണ്ടിയാണ് പരിശുദ്ധമായ ജലാലിയ റാത്തീബ് അടക്കമുള്ള ദിക്റുകളും മറ്റു റാത്തീബുകളും എല്ലാം ഇവിടെ മഹാന്മാർ ഉണ്ടാക്കി നമ്മിലേക്ക് സമർപ്പിച്ചിട്ടുള്ളത്. അങ്ങനെയുള്ള മഹത്തായ ഒരു ദിക്റാണ് ജലാലിയ റാത്തീബ് നമ്മൾ നടത്തിക്കൊണ്ടിരിക്കുന്നത്. അപ്പോൾ കൂടുതൽ കൂടുതൽ അള്ളാഹുവിലേക്ക് അടുക്കുവാനും നമ്മുടെ ഹൃദയങ്ങൾക്ക് ശാന്തിയും സമാധാനവും പകരുവാൻ അങ്ങനെയുള്ള ദിക്റുകളിലൂടെ സാധിക്കുന്നു എന്നുള്ളത് ശുദ്ധ ഖുർആൻ പഠിപ്പിച്ച കാര്യമാണ്. അള്ളാഹുവിന് തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. നിങ്ങളെല്ലാവരും വളരെ വളരെ റാഹത്തോടെ നല്ല ഇഖ്ലാസോടെ ആ അദ്കാറുകളൊക്കെ ചൊല്ലണം. അള്ളാഹു നമ്മിൽ നിന്നും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. സമയമായി കഴിഞ്ഞ ഉടനെ നമുക്ക് ജലാലി റാത്തിയിലേക്ക് പ്രവേശിക്കാം. അള്ളാഹു എല്ലാം നമ്മിൽ നിന്നും സ്വാലിഹായ സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അല്ലാഹു അക്ബർ അല്ലാഹു അക്ബർ അല്ലാഹു അക്ബർ
أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن أشهد أن محمد رسول الله حي على الصلاة لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله حي على الفلاح لا حول ولا قوة إلا بالله حي على الفلاح لا حول ولا قوة إلا بالله الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله റാത്തീബ് തുടങ്ങുക പോണ്ടു നിസ്കാര ജമാഅത്തായിട്ട് ഇങ്ങോട്ടുള്ള എല്ലാവർക്കും നമുക്ക് ഒട്ടികെ الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم
له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم شهد الله أنه لا إله إلا هو والملائكة أولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم إن الدين عند الله الإسلام قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوا يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله فلا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد
محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق بسم الله الذي لا ظلم مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العلي بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم دينا بإله ربنا بالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا دينا بالله ربنا بالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا رضينا بالله ربنا بالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا رضينا بالله ربنا بالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر طبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر طبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر طبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر طبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعفو عنا وامحو الذي كان منا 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 أمثنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام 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 أمثنا على دين الإسلام يا قوي يا متين اكف شر الظالمين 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 ظهور المسلمين صرف الله شر المظلمين أسرى الله ظهور المسلمين صرف الله شر المظلمين صرف الله شر المظلمين أسرى الله ظهور المسلمين صرف الله شر المظلمين يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير
يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم نستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا نستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا نستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا أستغفر الله رب البرايا وأستغفر الله من الخطايا أستغفر الله من الخطايا أستغفر الله رب البرايا وأستغفر الله من الخطايا الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا بشيرا بالصلاة طاع نبيا وارفع شيخنا غليا رضيا وأنسل الأحباب ما دمت حيا إبانا وبنا ودانا قصيا قتلوا آية البدع فخروا خيفة البين سجدا بكيا وبذكره تسيح دموعي كلما اشتقت ذكرة وأشيا ومناجي الإله من أم شوقي كمناجاتي عطيه زكريا اختفى نوره فعدت أولادي في ظلام تجد داء خفيا وهنا الفراق فهب لي ربي بالقرب من لدنك وليا يا خليلي يا خليلي بعشقي أنا أولى بلا ريح ربي سليا في نظري وحبي وقلبي لست أدري أيهم أشد عديا أنا شيخ الغرم من يفتدي بي في الهوى أهدي صراطا سليا ميت الهوى حيا ويا ذلك اليوم يوم بعث حيا استجيب سيد دعائي لأهلي لم أكن بالدعاء ربي شقيا استجيب سيد دعائي لأهلي لم أكن بالدعاء ربي شقيا استجيب سيد دعائي لأهلي لم أكن بالدعاء ربي شقيا صلوات الكريم شهرا بحول الفاء الفاء للرسول المولى صلوات الكريم شهرا بحول الفاء الفاء للرسول المولى مرحبا مرحبا في اللحظة سهلة لعبيد دنوا إلى باب مولى صلوات الكريم شهر وحول ألف ألف على الرسول المؤلى أسدوك فضلة وافتقاري ببداد النشاب قلب تملى صلوات الكريم شهر وحول
الفعل في آل الرسول المعلى ليلى خوفا خوفا يفطرون النحب ليلى صلوات الكريم شهر وحول الفعل في على الرسول المعلى صلوات الكريم شهر وحول الفعل في على الرسول المعلى يا له حبي الليالي والعلا صلوات كريم شهر وحول الفعل في الأهل الرسول المعلى أوجه نير الظلام وآيات تضفل الخير كلا صلوات كريم شهر وحول الفعل في الأهل الرسول المعلى بالزليل مقبلا إليه أن تولى صلوات الكريم شهر وحول الفعل في على الرسول المعلى السيرة تقول استغفر الله كل حال مما سوى صلوات الكريم شهر وحول الفعل في على الرسول المعلى استغفر الله مما سوى الله وكل شيء يقول الله استغفر الله مما سوى الله وكل شيء يقول الله استغفر الله مما سوى الله وكل شيء يقول الله استغفر الله مما سوى الله وكل شيء يقول الله استغفر الله مما سوى الله وكل شيء يقول الله استغفر الله مما سوى الله وكل شيء يقول الله استغفر الله مما سوى الله وكل شيء يقول الله استغفر الله مما سوى الله وكل شيء يقول الله وبناصت ذكرهم جاهدوا مع نفسي أمارة له غير غير الله صلوات الكريم شهر وحول الفعل في على الرسول المعلى مصيبة لفظة الله ونفر غيره بلا بلا إلا صلوات الكريم شهر وحول الفعل في على الرسول المعلى لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا لا إله إلا الله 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 لا لا إله إلا الله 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 أيها الحاضرون ذكر ربي
ربي دونكم لهم فتهديه الله صلوات الكريم سهرا وحولا ألف ألف على الرسول المؤلى القادر صراط صبيا إن فيه الوصول لله سهلا صلوات الكريم سهرا وحولا ألف ألف على الرسول المؤلى وحذار الفطور والقسل ملا صلوات الكريم سهرا وحولا ألف ألف على الرسول المعلى هو يسيركم إلى الملكوت من قضاء لظامة إلا الله صلوات الكريم سهرا وحولا ألف ألف على الرسول المعلى إلا الله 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 جليل ربكم بلفظ الجلالة جبروتي ذكركم يا أخي الله صلوات الكريم سهرا وحولا ألف ألف على الرسول المعلى نور الله صدركم من جلائي رين غيرية بالله صلوات الكريم سهرا وحولا ألف ألف على الرسول المعلى الله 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 تطيعون فارس العمر وقطا بسوى ذكرها وبنت جل صلوات الكريم سهرا وحولا ألف ألف على الرسول المعلى وجودكم علم الله وتجم بذكر نفس فوالا صلوات الكريم سهرا وحولا ألف ألف على الرسول المعلى هو
وحيد الوجود كي تطمئن صلوات الكريم شهر وحول الف الف على الرسول المعلى لا حاصل العوالي بالعدا من ثبوت الوجود لله صلوات الكريم شهر وحول الف الف على الرسول المعلى الله موجود بالعدود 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 الله موجود قل هو الهواه ليس لسعن سواه وبسطر الضمير عطمًا محلا صلوات الكريم شهر وحول ألف ألف على الرسول المعلى ناصب ذكركم به هو الله وبها هواه هو الله قولا صلوات الكريم شهر وحول ألف ألف على الرسول المعلى الله هو الله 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 الله هو الله
الراسخ والقادر قطب الوجود محي الدين ولي من عزة الله صلوات الكريم شهر وحوله ألف ألف على الرسول المعلى فهو يحيي قلوبكم بالرشاد فلة من مريدين ليلى صلوات الكريم شهر وحوله ألف ألف على الرسول المعلى ذكر سرير القلوب فهو حق ذكر جميلا صلوات الكريم شهر وحوله ألف ألف على الرسول المعلى حق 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 من هدى الله فهو جم وفرق محتد للبقاء ما تخلى صلوات الكريم شهر وحوله ألف ألف على الرسول المعلى اهتدوا بمقالك أنت الهادي أنت الحق فليس الهادي سوى صلوات الكريم شهر وحوله ألف ألف على الرسول المعلى أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو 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 من أرى رضي في الله كافي فهو يعليه بالتراقي لأعلى صلوات الكريم شهر وحوله ألف ألف على الرسول المعلى قل إذا ما فنيت لله كله حسبي يا رب ما بقلبي غيره صلوات الكريم شهر وحوله ألف ألف على الرسول المعلى حسبي ربي جل الله ما في قلبي غيره نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله
إلا الله ما في طيبي غير نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله صلوا على الشفيع الرسول ما استطعت وسبح الله طولا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى واحمده وكبيره صلالا مع ثلاثين ذات فاكم سبيلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى سبحان الله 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 الحمد لله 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 الله أكبر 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 والحمد لله كثيرا سبحان الله بحمده بكرة وأصيلا لا إله إلا الله والله أكبر أكبر الله أكبر ولله الحمد اذكروا الله قومي ذكرا كثيرا واتقوه ورقيبوه كفيلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى صلاة جل حبا فذو الحي القيوم عظا جزيلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى حي
حي قيوم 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 الله لا إله إلا هو الحي القيوم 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 واختم وردكم بتهليل ذكري واذكروه كما هداكم طويلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم رب صل على النبي وسلم وعلى آل ما يزارون النملا وارحم القليل نسال لحمى واعف عن الذنب يا خير مولى وارحم الحاضرين والذاكرين واعمهم كل ضاهيات وذلا وخباب جميع حس وسلم كل هم كلهم يا جليلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى شر الشيطان ومن المخزيات في كل أحياء والله ابتدعت ربي دعائي فلك الحمد دائما يا رجائي صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى يا رب صل وسلم على النبي والآل والصحبه زد مرتبا يا رب صل وسلم على النبي والآل والأهل الأوالم من هبا يا رب صل وسلم على النبي
والآل ما صنع الأنور الطبا. يا ربي صل وسلم على النبي والآل ما قال المصلي مرحبا. صلي وسلم على النبي والآل ما بعض الخطيب أحربا. يا ربي صلي وسلم على النبي والآل ما هب الصبان والقبا. صلي وسلم على النبي والآل ما لبى الحجيج وقربا. يا ربي صل وسلم على النبي والآل ما شمس الكرام سزهبا. صلي وسلم على النبي والآل ما لمطر سرته للحبا. يا ربي صلي وسلم على النبي والآل ما فاح المصلي الطيبا. صلي وسلم على النبي والآل ما نال المسلم منصبا. يا ربي صل وسلم على النبي والآل ما سجع الحمام وهجوبا. صلي وسلم على النبي والآل ما صدق القطوات أصوبا. يا ربي صلي وسلم على النبي والآل ما صدح البلاء بنغيهبا. صلي وسلم على النبي والآل ما لمح سرار الهبا. يا ربي صلي وسلم على النبي والآل ما ضاء السراج ورحبا. صلي وسلم على النبي والآل ما صاغ الشرار أحضبا. يا ربي صلي وسلم على النبي والآل ما أبدى التراب ذهبا. صلي وسلم على النبي والآل ما بشر رياح وسيبا. يا ربي صلي وسلم على النبي والآل ما الأثقال طابت من سبا. صلي وسلم على النبي والآل ما صغت القلوب إلى النبا. يا ربي صلي وسلم على النبي والآل ما غفر المهيمن مذنبا. صلي وسلم على النبي والآل ما سطر العليم محيبا. يا ربي صلي وسلم على النبي والآل ما الأبدان صحت من وبا. صلي وسلم على النبي والآل ما نفع عذبا ومجربا. يا ربي صلي وسلم على النبي والآل ما شرس يزاح ضربا. صلي وسلم على النبي والآل من الإيمان زاد مقدبا. يا ربي صلي وسلم على النبي والآل من الإسلام دين مجتبى. صلي وسلم على النبي والآل من الإرفان أحبب مشربا. يا ربي صل
النبي والآل والعصفار عند باب شربا بصلي غسل من لمن على النبي والآل ما كمل اليقين تغلبا يا ربي صلي وسلم لنا على النبي والآل ما الإخلاص أنجح مطلبا بصلي وسلم لنا على النبي والآل ما حصل الفناء تقربا يا ربي صلي وسلم لنا على النبي والآل ما جمع البقاء معه وانسبا صلي وسلم لمن على النبي والآل ما جمع البقاء معه وانسبا يا ربي صلي وسلم لنا على النبي والآل ما تمكين زانة تعذبا يا ربي صلي وسلم لمن على النبي والآل ما التحليل فينا موجبا يا ربي صلي وسلم لنا على النبي والآل والصحب وزدهم مرتبا لله نرجو أن تشفع سيدي في كل من صلى عليك وتربا لا زال من صلى عليك وسلم محبوب من فرض الصلاة وأوجبا حسين فرحنا وسنة معتبا فلنا لهذا القائل محمد ولمن أحب وحسن مقربا حسن بجاه مكلم لحسن خضبا يا حي يا قيوم فضلك أوسع من ذنبنا فلكم وكم لك موهبا حسن خيطامنا أهل الفنانا مثل ما حسن ختم زاهنا يا ربي صل وسلم على النبي والآل والصحب وزدهم مرتبا إلى حضرة سيد الأولين والآخرين والأخرين والخلائق والخلائق أجمعين أجمعين صلى الله وسلم وبارك على نبينا وصحبه أجمعين أجمعين إلى أرواح جميع الأنبياء والمرسلين والمرسلين وآل كل من أصابهم وأتباعهم أجمعين الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وباقي صحابة رسول الله صلى الله عليه وسلم ثم إلى أرواح التابعين والتابعين والتابعين فضلا إلى صلاه النبي حنيفة الكوفية ومالك المدني والشافعي المصري والأنبري والأوداد والأوساط وأمان الأفراد الدار وبركاتهم رضي الله عنهم ورضوا عنه الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين
حميد عروسي تشريقا وإمام الحقيقة المهبوب سبحانه والمعصول بالرحماني سراج الأحباب وطاج الأخطاب والصيح محي الدين عبد القادر الجيلاني رضي الله عنه ثم إلى رؤي صاحب الإصحاب الجنية والمراتب العليا عقب الفريدة والغوث الوحيد السيد الشيخ أبي الحسن يحيى السعدي رضي الله عنه الفاتحة الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ما إلى رؤية الشيخ بسيد محمد البخاري وتلميذ الأنيث الأنيف الكامل الولي عمر القاهري قدس الله سرهم العزيز وعطر مقبرهم الإبريز ما إلى رؤية شيخنا أستاذنا ومرشدنا العالم العزيز الأوصاف المعظم والأخلاق المكرمة الشيخ عبد القادر القادري القاهي المولد الكريكري المرقد نذكر الله ذريعه وذريعه المرقد المدعو الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ما إلى الكريكرين والقافلين ومشايخ القادرين رحمهم الله وعد علينا بركاتهم وبركاتهم وبرن قبلهم ثم إلى والدنا الشيخ والدتنا منا نبر الله وذريها ومراه المرافق المدعو لهما وغفر لنا ولهنا جمعين الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ثم إلى رؤينا بصحاب صحابات بدر الجلالية وهذه طريقة القادرية العلامة العروسية صلى الله للهوائد الحضرسية ثم إلى رؤينا بالوحيد الزمان سيد القادر الصاهر القلبة رضي الله عنه الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثم إلى الشيخ الكامل صاحب الحميد صاحب الجلوة رضي الله عنه ثم إلى رؤية رسولنا الولي طيب القادر المشهور الشيخ نايق بن نايق رضي الله عنه وإلى رواد رسول رسول رواد مخدمي وعصمي وصبائي وزواجي مجمعين الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ثم إلى رؤيا السائر أولياء الله تعالى في مشارق مغاربها إن الله يحمل بعمادي ما يمدنا مدن معنفونا فرقاتهم في الدارين ثم إلى رؤيا أربائنا وأمهاتنا وشقائنا وإخواننا وأخواتنا وعمامنا وعماتنا وأخوالنا وخالاتنا وأزواجنا وأسوارنا وأنصارنا وأحابنا ومن لهن قلنا لنا وقراباتكم منا ومنكم يا حاضرين غفر الله لنا ولهم جمعين الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين أينما كانوا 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 كائنا منهم وغفر الله لنا ولهم أجمعين لعل الله يعطي كل سائس يرضى الله ورسوله الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين
بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات ومن شر حاسد اذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. ان شاء الله تعالى مصافحه ذاكر നാലിവരോ കാര്യക്രമത്തിൽ വലിയൊരു ചെലവിലുണ്ട്. എന്തെങ്കിലും ഒരു ഹദിയ ഇവർ മജ്ലിസ് കഴിഞ്ഞിട്ട് നിങ്ങൾ തങ്ങളെ കയ്യിൽ കൊടുക്കണം. അവർക്ക് പരിപൂർണമായ ആരോഗ്യം പ്രദാനം, കുടുംബത്തിൽ സമാധാനവും സന്തോഷവും നിലനിർത്തണം. തമ്മിൽ പിണങ്ങി പിണങ്ങുന്ന ഭാര്യ ഭാര്യന്മാരെ സ്നേഹത്തിലാക്കണേ. തമ്മിൽ ശത്രുതയിൽ കഴിയുന്ന ജ്യേഷ്ഠാജന്മാരെ സ്നേഹത്തിലാക്കണം. വീട്ടിലും നാട്ടിലും കുടുംബത്തിലും കുടുംബത്തിലും സ്നേഹവും സമാധാനവും സന്തോഷവും നിലനിർത്തണം. റഹ്മാനായ റബ്ബേ റബ്ബേ, നമ്മുടെ നാടിന്റെ ആത്മീയമായ ചൈതന്യം ഖിയാമത്തുനാളുവരെയും നിലനിർത്തണം. റഹ്മാനേ, ഈ പരിശുദ്ധമായ മജ്‌ലിസിന്റെ കാരണമായി ഈ നാടിനെ നീ പുറത്തിലാക്കണം. റഹ്മാനേ, എല്ലാവിധ ദുരന്തങ്ങളിൽ അപകട മരണങ്ങളെ തുടങ്ങളെയും ഞങ്ങളെയും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവരെയും മരിക്കുന്ന അവസരത്തിൽ തങ്ങളുടെ സജ്ജനങ്ങളോടൊപ്പം ഞങ്ങളുടെ ജീവിതവും ഞങ്ങളുടെ മരണ പരിശുദ്ധിയിലാക്കണം. ഞങ്ങളുടെ ജീവിതവും ജീവിതവും മരണവും നീ ഏറ്റെടുക്കണം. ഞങ്ങളുടെ ജീവിതവും ജീവിത മരണവും മരണവും പരിപൂർണമായും നിന്റെ പൊരുത്തത്തിലാക്കി തരണേ. എല്ലാവരും
ಅದೇ ರೀತಿ ಇದರ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮದ ಅಧ್ಯಕ್ಷನ ಹೃದಯ ಸ್ಪರ್ಶಿಯಾದ ಅಭ್ಯರ್ಥಿ